بسم الله الرحمن الرحيم. ان شاء الله في هذا الفيديو غادي نشوفوا واحد الكوريكسيون ديال لي بروف دو ماتيماتيك خاص بالطلبه ديال اكادير، بروف شادلي ديال العام 2016 2017 سيسيون ديال الراتراباج. دونك نبداو على بركه الله على كيسيون 1. سوا دو ماتريس ا اي اكس معرفه على الشكل التالي: 1 ناقص 1 2 1 اي اكس يساوي اكس يغريك 1 1. Ajoute juge deux matrices de taille de 2, c'est-à-dire deux lignes de colonnes. Donc on cherche à déterminer x et y tel que la matrice A fois x soit égale à x fois A. Donc les choix, premier choix A, x égale à 0, y égale à 1. Le deuxième choix, x égale à moins 1 demi, y est égal à 1. Troisième choix, x égale à 1, y est égal à moins 1 demi. Quatrième choix, D. C'est-à-dire aucune des trois réponses. Donc, باش نلقاو هاد لي فالور ديال x و y ديال لا ماتريس x باش يكون عندنا لو برودوي a fois x égale à x fois a، غادي نبداو بلو برودوي a fois x égale à x fois a. خصنا نحلو هاد المعادلة هادي، المعادلة ديال دو ماتريس، برودوي ديال دي دو ماتريس. دونك كنعوضو a و x بلي ماتريس ديالهم. دونك هنا عندنا دو ماتريس دو طاي عندهم لا ميم طاي، دونك لو برودوي ما فيه حتى مشكل، نقدروا نديرو البرودوي. دونك برودوي ديال دو ماتريس اللي ما فهمش كيفاش تنديرو ليه رجع للفيديو الاول والثاني. كناخدو لا ليني الاول كنضربوه في الكولون الاول وكنكتبوا النتيجه في التلاقي ديال الكولون الاول مع الليني الاول. دونك ناخدو مثال 1 ناقص 1 في اكس 1، كنضربوا العدد الاول في لا لين الاول في العدد الاول في الكولون الاول، العدد الثاني في لا لين الاول كنضربوه في العدد الثاني في الكولون الثاني. دونك 1 فوا اكس هي اكس بلس موان 1 فوا 1 هي موان 1، دونك حسنا على موان 1 اي انسي دو سويت حتى نكملو لي 4 كالكول اللي عندنا في هاد الجهه. لا ميم شوز غادي نحسبو لو برودوي ديال اكس فوا ا، غادي يعطينا اونكور اون ماتريس. Donc, on va faire le حساب شوية. 1 plus 2, ça fait 3. Moins 1 plus 1, ça fait 0. Donc, il y a une matrice égale à une matrice. Je vais dire, on a 4 composantes de la matrice. On a la même chose, 4 composantes. Donc, une matrice A égale à une autre matrice, c'est-à-dire que les composantes sont égaux. C'est-à-dire, on a un système à 4 équations. X moins 1 est égal à x plus 2y. هنا ضروري كنحافظوا على نفس الترتيب، يعني العدد اللي كاين في لا لين الاول كولون الاول خصو يساوي العدد اللي كاين في لا لين الاول كولون الثاني كولون الاول، يعني انسي دو سويت حتى نكملوا لي 4 كومبوزونت ديال لي دو ماتريس. دونك x moins 1 est égal à x plus 2y. هنا y moins 1 خصو يساوي y moins x. 2x plus 1 خصها تساوي 3 و 2y plus 1 خصها تساوي 0. دونك حسنا على هذا السيستيم هذا ا 4 ايكواسيون. حنا تنقلبوا على x y باش يكون عندنا لو برودوي a fois x est égal à x fois a. دونك x moins 1 égal à x plus 2y, c'est-à-dire que نختزلو ب x كتبقى لنا 2y est égal à moins 1. y moins 1 est égal à y moins x, نختزلو ب y et 1 moins, c'est-à-dire x égal à 1. 2x plus 1 est égal à 3, c'est-à-dire que 2x est égal à 2. 2y plus 1 est égal à 0, c'est-à-dire que 2y est égal à moins 1. Donc finalement, x égale à 1 et y est égal à moins 1 demi. Donc on choisit les choix اللي عطاونا. x égale à 1 et y égale à moins 1 demi. Donc le choix اللي صحيح هو le choix C. X égale à 1, y est égal à moins 1 demi. La deuxième question. Trouvez pour quelle valeur de C la matrice A est inversible. Donc C هو اللي عندنا في la matrice A. خصنا نقلبوا على les valeurs de C باش تكون عندنا la matrice A inversible. Donc par définition, une matrice est dite inversible si son déterminant est non nul. A est inversible, équivalent à dire que le déterminant de A est différent de 0.
دونك غادي نحسبوا ديتيرمينون ونحلوا ليكواسيون اللي لقينا فيها ديتيرمينون ديفيرون دو زيرو. دونك باش نحلوا هاد الديتيرمينون هذا كاين بزاف ديال الطرق باش نحسبوا ان ديتيرمينون. هنايا غادي نشوفوا لا لين ولا الكولون اللي فيه دي زيرو. ناخذوا مثلا هاد لا لين 3، هاد لا لين 3 عندنا فيه واحد زيرو، دونك ناخذوا هاد لا لين هذا صافي زيرو فوا، دونك كنضربوا على لا لين الاول لا كولون 3. تيبقاو لينا 4 د الاعداد هما اللي كنديروا هنايا في الديتيرمينون، كنحسبوا الديتيرمينون ديالهم. موان العدد الثاني موان سي فوا، كنضربوا عاوتاني على لا لين لا كولون الثاني لا لين 3، تيشوتوا لينا 4 د الاعداد هما اللي كنحسبوا الديتيرمينون. كنرجعوا عاوتاني لهاد موان 10، دونك ديما العدد الاول موان بلس موان بلس موان بلس موان بلس موان اي انسي دو سويت. ديما تنبداو ببلس وحنا غاديين بلس موان بلس موان بلس موان. دونك موان 10 فوا ان ديتيرمينون ديفيرون زيرو، زيرو فوا ديتيرمينون ايكال زيرو، موان سي دونك ديتيرمينون ديال 4 ديال الاعداد كنضربو الوسطين ناقص الباقي، c'est-à-dire موان 1 فوا موان سي كتساوي سي، موان 3 فوا 1 صافي موان 3. دونك موان 10 حتى هنايا، موان 1 فوا موان 2 صافي 2، موان 3 فوا 1 صافي 3. دونك كنحسبوا هادي موان سي فوا سي هي موان سي كاري، موان سي فوا موان 3 صافي بلس 3 سي، موان 10 فوا 2 موان 3 هي بلس 10. Donc à l'équation différent de 0. Donc par un simple, une simple équation à 2 degrés. إلا درنا دلتا غادي نلقاو الحلول ديال سي إيكال à 0. Donc الحلول اللي لقيناهم موان 2 et 5. Donc هاد l'équation هادي كتساوي سي بلس 2 فاكتور دو سي موان 5. هاد l'équation خصها تكون différente de 0. Donc الحلول اللي عندنا سي سي différent du moins 2 et c'est différent de 5. Alors, tout le monde est ou là où le produit est différent de 0, c'est-à-dire que le premier est différent de 0 et le second est différent de 0, c'est-à-dire que est égal à 0, c'est-à-dire هذه أو لا هذه وحدة فيهم. ولكن بغينا يكون différent de 0, c'est-à-dire بجوجهم خصهم يكونوا différent du moins 2 et 5. Donc غادي نشوفوا les choix اللي عندنا. C différent du 5 et C différent du moins 2. Donc le choix اللي صحيح هو C. Je d'abord la question 3. Soit une matrice A de taille 3, c'est-à-dire 3 lignes et 3 colonnes. Donc la question, on va A carré moins 2A moins 3I. I il y a la matrice identité. C'est-à-dire le diagonal fait tous fait coucher 1 et le reste est égal 0. Donc I il y a la matrice de taille 3, dire I3 هنا بغيتو 1 0 0 0 1 0 et 0 0 1. Le diagonal est égal à 1 et le reste c'est 0. Il y a la matrice identité de taille 3. Donc بغينا نحسبوا A carré moins 2A moins 3I. A carré هي A fois A, هي la matrice A fois la matrice A, moins 2 fois la matrice A, moins 3 fois la matrice I, identité. Donc le produit des deux matrices راحنا déjà شفناه. كذلك la somme ديال deux matrices راحنا شفنا déjà. Donc إلا بغينا نديرو la somme ديال هاد لي 3 ماتريس كناخدو العدد الاول في لا ماتريس الاولى كنزيدو عليه العدد الاول في لا ماتريس الثانيه كنزيدو عليه العدد الاول في لا ماتريس الثالثه اي انسي دو سويت. دونك 7 وخصنا نردو البال لهاد الاشارات هادو. هنا عندنا موان، دونك 7 موان العدد الاول موان العدد الاول، 7 موان 4 موان 3. نشوفو العدد الثاني موان 2 موان 2 موان 0 حتى كنساليو الحساب. دونك هنا غادي نلقاو لا ماتريس ايكال توس دي زيرو كنرمزو ليها ب 0 1 10 3 سيتادير لا ماتريس نول دوردر 3.
Donc A carré moins 2A moins 3I est égal à la matrice nulle. Donc le choix اللي هنايا هو P. Donc نخشيو على P. نشوفوا d'abord la quatrième question. Soit A, la même matrice considérée dans la question 3. D'après votre réponse à la question 3, déduisez que A est inversible et que A moins 1 est donné par. Donc, nous avons que A est inversible, nous avons A moins 1. Donc, la troisième question, A carré moins 2A moins 3I est égal à 0. Donc, A, nous avons A facteur de A moins 2I. هذه هي la matrice identité. زدنا هنايا حيتاش إلا درنا A moins 2 une matrice ناقص عدد ما عندهاش معنى في الرياضيات. دونك كنزيدو هنايا I c'est-à-dire 2 fois I. ردينا دابا هاد جوج comme une matrice. Donc A facteur de A moins 2I est égal à 3I. Donc كنقولو أن une matrice est inversible si seulement s'il existe une autre matrice B telle que A fois B est égal à B fois A est égal à I. Donc باش نبينو حنا بأن هاد la matrice A est inversible, il suffit نكتبو على هاد الشكل A fois une matrice est égal à I. هادشي اللي غنديرو هنايا. عملنا هنايا ب A فاكتور دو شي حاجة يساوي 3I. خصنا نخرجو هنايا I دونك نقسمو على هاد 3 هنايا 1 sur 3. A facteur de A moins 2I est égal à I. Donc, A facteur de une matrice est égal à I. Donc, la matrice il y a 1 على 3 A moins 2I. Donc, l'inverse de A هو 1 على 3 A moins 2I. Donc, le choix اللي صحيح هنايا 1 sur 3 A moins 2I. Donc, le choix اللي صحيح هو C. Donc, نكوشيو على C هو الجواب اللي صحيح. نشوفو دابا la question 5. L'inverse de la matrice A est la matrice A moins 1 qui est égale à AIG avec AIG هما هاد الأعداد هادو de la matrice A moins 1. دابا هذا A واحد واحد c'est-à-dire l'intersection de la première ligne et la première colonne كتسمى A1 1. A1 1. هنا في هذا l'exemple هذا A1 1 égale à 0. Par exemple A2 3. A2 3 هو la ligne 2 colonne 3. Ligne 2 colonne 3 égale هنا 4. دونك غادي نحسبو A moins 1 ونشوفو هاد الاختيارات هادو اللي عندنا. دونك باش نحسبو A moins 1 عندنا واحد العلاقة كتقول بأن A moins 1 est égal à 1 sur déterminant de A fois transposé de comatrice de A. هذه هي la comatrice de A, c'est-à-dire la matrice اللي فيها كنحسبو فيها les cofacteurs de la matrice A. غادي نشوفو كيفاش نحسبو هادي. نبداو بالديترمينون ديال A. دونك في السؤال اللي فات حسبنا الديترمينون بواحد الطريقة. خدينا لا لين اللي فيه ديال 0 وديفلوبينا ديترمينون على حساب لا لين اللي فيه العدد ديال لي زيرو كتار. دونك هنا غادي نديرو واحد الطريقة أخرى. حنا كتبنا ديترمينون دو A هو هذا. زدنا هاد لي دو لين. هاد لي دو لين منين جبناهم؟ هو لا لين هو لا كولون الأول ولا كولون الثاني في لا ماتريس اللي بغينا نحسبو ليها ديترمينون. كنزيدو هاد جوج أعداد. أبخي كيفاش غادي نحسبو ديترمينون؟ غادي نبداو من الفوق. ناخدو 3 هاد الأعداد الأولين. كنضربو هاد 3 هاد الأعداد 0 فوا موان 3 فوا 4 ها هي زائد 3 هاد الأعداد الآخرين 1 فوا 4 فوا 3 زائد 3 هاد الأعداد الآخرين 1 فوا 4 فوا موان 3 موان 1 فوا 4 فوا موان 3 موان. كنديرو دابا العكس. كنبداو من اليمين لليسار. كنضربو هاد 3 هاد الأعداد 1 fois 4 fois 4
موان 3 د الأعداد الآخرين 0 فوا 4 فوا موان 3 موان 3 د الأعداد الآخرين. صافي وكنحسبو الديتيرمينون كنحسبو دابا هاد الحسابات هادو. دونك كنزيدو هاد جوج ديال لي كولون، لا كولون الأول ولا كولون الثاني. من بعد كناخدو 3 د الأعداد الأولين كنديرو لهم الضرب زائد 3 د الأعداد كنديرو لهم الضرب زائد 3 د الأعداد كنديرو لهم الضرب. من بعد كنبداو عاوتاني من اليسار 3 د الأعداد كنضربوهم بعضياتهم ناقص 3 د الأعداد ناقص 3 د الأعداد. دونك في الأول كنديرو بلوس في الآخر كنديرو موان. وكنحسبو هاد الضرب اللي عندنا 0 فوا شي حاجة صافي 0 1 فوا 4 فوا 3 صافي 12 موان 1 فوا 4 فوا موان 3 صافي 12 موان 1 فوا 4 فوا 4 صافي موان 16 0 فوا شي حاجة يساوي 0 موان 1 فوا موان 3 فوا 3 صافي 9 افيك سو موان. دونك إلا حسبنا هادشي غادي نلقاو موان 1. دونك نمشيو نحسبو حنا دابا حسبنا ديتيرمينون دو بقات لينا كوماتريس دو أ et après transposer. وقلنا ترونسبوزي هو أننا نقلبو اون لين كنردوها كولون. دونك نحسبو لا كوماتريس دو أ. دونك غادي نشوفو لا كوماتريس دو أ نكتبو هنايا لا ماتريس أ باش نعقلو عليها. ها هي 0 4 3 1 موان 3 موان 3 موان 1 4 et 4. دونك قلنا في لا كوماتريس هو اللي تيكونو فيه لي كوفاكتور دو لا ماتريس أ. باغ اكزومبل هاد الأولاني كي درنا التلقين هذا كاين في الانترسيكسيون ديال لا بروميير ليني لي بروميير كولون. غادي نمشيو لا ماتريس أ بروميير ليني انترسيكسيون مع بروميير كولون كنضربو على البروميير لين والبروميير كولون كيبقاو لنا 4 د الأعداد هما اللي كنحسبو الديتيرمينون ديالهم كنكتبوهم هنا. ها هو. دونك ديما باش نحسبو ديتيرمينون تيكون هنا العدد الأولاني بلوس موان بلوس موان بلوس موان اي انسي دو سويت. بديتي من اليسار لليمين بحال بديتي من التحت من الفوق لتحت ماشي مشكل بلوس موان بلوس موان بلوس موان ديما المهم تيكون عندنا موان بلوس موان بلوس. دونك نشوفو باغ اكزومبل هاد الديتيرمينون هذا dernière ligne dernière colonne غادي نضربوه هنا في لا ماتريس أ على dernière ligne مع dernière colonne. داكشي اللي كيبقى لينا في لا ماتريس هو اللي كنكتبوه هنايا. دونك من بعد غادي نحسبو هاد لي ديتيرمينون. دونك في العدد الأول موان 3 فوا 4 موان 3 فوا 4 صافي 0. نشوفو باغ اكزومبل هاد لا تخوازيام ديتيرمينون 1 فوا 4 صافي 4 موان 3 فوا موان 1 سيتادير موان 3 4 موان 3 صافي 1. دونك حنا حسبنا لا كوماتريس دو أ. دونك شوفو معايا هنا حسبنا ديتيرمينون دو أ لقينا موان 1 حسبنا لا كوماتريس دو أ عطاتنا اون ماتريس. دونك الغيست باش نحسبو لا ترونسبوزي دو لا كوماتريس دو أ. وقلنا بأن ترونسبوزي دو ماتريس هي غير كنردو لي لين يوليو كولون. دونك أ موان 1 تيكال موان ترونسبوزي دو لا كوماتريس دو أ. هادي هي موان هادي هي لا كوماتريس دو أ. نديرو واحد تي هنايا سيتادير ترونسبوزي ديال هاد لا ماتريس. دونك لا ترونسبوزي هو كنردو لا ليني يولي كون عفوا كنحيد هاد تي هادي ديجا درت ليها لا ترونسبوزي. ابري كندخلو لو موان. دونك نشوفو لي شوا اللي عندنا في ليكزيرسيس فين هي اللي صحيحه. دونك شوفو معايا دونك A1 2 est égal à 1 c'est-à-dire la ligne الأول colonne الثاني. نشوفو لا لين الأول colonne الثاني l'intersection هي واحد. دونك A1 2 est égal à 1 صحيحة. A2 3 نشوفو واش كتساوي 4 c'est-à-dire la ligne الثاني la colonne 3 est égal à 4 صحيحة. A3 3 نشوفو شحال كتساوي
c'est-à-dire la ligne 3, colonne 3 est égale à 4. Donc, A, صحيحة. نكوشيو. نشوفو B, A2, 2, c'est-à-dire la ligne 2, l'intersection de la ligne 2 et la colonne 2. La ligne 2, la colonne 2, l'intersection il y a moins 3. صحيحة. A3, 1, la ligne 3, colonne 1, ça fait 3. Donc, هنا لقينا واحد. Donc, le choix B, غلط. Le choix C, A1, 1 est égal à 0. A1, 1 est égal à 0, صحيح. A1, 2, c'est-à-dire la ligne 1, colonne 2 est égale à 1, صحيحة. A3, 3, c'est-à-dire la ligne 3, la colonne 3 est égale à 4. هنا عندنا 1, donc غلطة. Donc, le choix اللي صحيح هو A. Deuxième d'abord la question 6. Calculer le déterminant dans la matrice, c'est-à-dire une matrice de taille 4, 4, c'est-à-dire 4 colonnes et 4 lignes. Donc, باش نحسبوا déterminant ضروري هاد la matrice هذه تكون la même، يكون العدد ديال لي lignes égal العدد ديال لي colonnes، c'est-à-dire matrice carrée. Donc, باش نحسبوا déterminant هذا غادي نشوفوا la ligne اللي فيه دي زيرو، اولا حنا كنديرو دي زوبيراسيون على لي لين اي لي كولون باش نخرجوا اكبر عدد ممكن من الاصفار. باغ اكزومبل نشوفوا مثلا هاد لا ليني الاول عندنا جوج اصفار، يكفي اننا نخرجوا 1 0 في هاد لا كولون الثاني باش نحسبوا الديتيرمينون ديالنا يجينا ساهل. دونك خصنا نديرو شي عمليه بين هاد لا كولون 4 الى لا كولون 2 باش نلقاو هنايا 0. Donc, باش نلقاو 0 يا اما نديرو لا كولون 4 موان كولون 2 او لا كولون 2 موان كولون 4 بحال بحال. دونك هنا نديرو كولون 4 موان كولون 2. دونك هذا موان هذا 1 موان 1 صافي 0، 2 موان 0 صافي 2، 0 موان 0 صافي 0، 1 موان 3 صافي 4. دونك هنايا غادي نحسبوا هاد لو ديتيرمينون، عندنا 3 0 و 1. دونك باش نحسبوا هاد ديتيرمينون دونك ديما كان الا بغينا نحسبوا هذا بلوس موان بلوس موان، دونك صافي موان 1 هكا فوا ديتيرمينون اللي باقي. دونك موان 1 فوا لو ديتيرمينون اللي بقى لنا كنضربوا على لا لين هذا مع هاد لا كولون، داكشي اللي بقى لينا كنحسبوا الديتيرمينون ديالو. ولكن ما نساوش هاد موان هاد موان ملي يخرج لينا بلوس موان بلوس موان، دونك موان 1 فوا لو ديتيرمينون. دونك هاد لو موان هو، دونك هنا عندنا 1 0، دونك خصنا نخرجوا 1 0 وحده فهاد لي دو كولون. دونك هنا نشوفوا باغ اكزومبل هاد جوج شنو نديرو ليها. دونك غادي ناخدو لا كولون 3 moins la colonne 2. Donc 2 moins 2 c'est 0. 1 moins 0 ça fait 1. Moins 2 moins 4 ça fait moins 6. Donc احنا عندنا تاني جوج ديال لي 0 وواحد فيه 2. دونك غادي ناخدو هاد لا لين هذا. Donc ça fait plus moins plus. Donc ça fait plus 2 fois نضربو على هذا مع هذا. دونك غادي ناخدو لو كوفيسيون هو 2 هو جوج كوفيسيون مع هاد لو موان هو. دونك الاعداد اللي بقاو لنا هما اللي كنحسبو الديتيرمينون ديالهم. دونك صافي موان 2 ديتيرمينون. دونك هاد لو ديتيرمينون اللي بقى لينا كيفاش غادي نحسبوه؟ موان 2 فوا ديتيرمينون هو 1 فوا موان 6 هي موان 6 موان 4 فوا 1 هي بلوس 4 موان 6 بلوس 4 هي موان 2 moins 2 fois moins 2, il y a moins 4. Donc le déterminant est égal à moins 4. Donc le choix est هو le choix C. كنتمنى تفهموا هذه الطريقة، اللي ما فهمش شي حاجة يقولها لي في لي كومونتير نعاود نشرحها ليه. Donc ندوزو la question 7. Soit A une matrice de taille 3 3, c'est-à-dire 3 lignes, 3 colonnes, avec déterminant de A est égal à 1. Montant par bêta est égal à déterminant ديال 1 sur 2 fois A. Alors, بغينا نحسبو بيتا، c'est-à-dire نحسبو الديتيرمينون ديال 1 على 2 فوا. دونك هنا غير قواعد. ديتيرمينون ديال 1 sur 2 fois A يساوي 1 sur 2 à la puissance la taille de la matrice A. هنا عطاونا la taille 3 3 c'est-à-dire 3.
حيت ميمكنش نحسبو ديتيرمينون ديال اون ماتريس اللي عندها لي لين ديفيرون ديال لي كولون، غادي تلقى 3 لين ولا 4 كولون ولا لانفيرس، ضروري العدد ديال لي لين يقال العدد ديال لي كولون. تنحسبو ديتيرمينون ديال اون ماتريس كاري. دونك 1 sur 2 هاد لا بويسونس هذا هي لا تاي دو لا ماتريس A. إلا عندنا اون ماتريس دو تاي 2 2 كنكتبو هنايا جوج، عندنا اون ماتريس دو تاي 4 4 كنكتبو هنايا 4. دونك déterminant de 1 sur 2 fois A est égal à 1 sur 2, le tout à la puissance, la taille de la matrice A, fois déterminant de A. 1 sur 2 puissance 3 est égal à 1 sur 8. Déterminant de A à taille est égal à 1. 1 sur 8 fois 1 est égal à 1 sur 8. Donc le choix est voie B. Donc nous la question 8. C'est la même chose. Attends, on a deux matrices A et B de taille 2, 2. On note par alpha déterminant ديال A fois B au carré. Donc هنا خصنا غير نحسبوا هاد الفا هادي شحال كتساوي. باش نحسبوا هاد الفا كنديروا غير جوج اوبيراسيون. خصنا غير نعرفوا لو كورا شنو فيه وصافي. alpha est égal déterminant de A fois B carré est égal donc déterminant ديال le produit de deux matrices est égal le produit d'il les deux déterminants. Déterminant de A fois B est égal à déterminant de A fois déterminant de B. Donc déterminant de B au carré يساوي le carré de déterminant de B. Donc هذه اللي ما فهمهاش اش كنعنيو بديتيرمينون ديال B carré هي déterminant ديال B fois B. نديرو العلاقة اللي درنا هنايا اللي قلنا déterminant ديال le produit est égal au produit des déterminants. On dit que c'est déterminant de P fois déterminant de B. On va dire que c'est déterminant de B le tout carré. Il y a le dernier. Donc, on a un déterminant de A, un déterminant de B. Déterminant de A, c'est le déterminant. Il y a 1, 2, 2, 5. Que c'est 5 moins 2 fois 2, 5 moins 4, ça fait 1. De même, déterminant de B, c'est 5 fois 1, moins 1 fois 3. 5 moins 3, ça fait 2. Donc, نحسبوا alpha. نعوضوا هنا déterminant de A, déterminant de B. C'est-à-dire alpha égale à 1 fois 2 au carré, qui est égal à 4. Donc, لقينا alpha est égal à 4. Donc, le choix اللي صحيح هو B. Deuxièmement, la question 9. Soit A une matrice de taille 3, 3, calculer déterminant de A. Donc là, on va ندير الطريقة اللي وريتكم في la question précédente. باش نحسبوا déterminant d'une matrice, كنكتبوا déterminant ديال la matrice اللي عندنا. وهنا كنزيدوا 2 كولون. يمكن نزيدوا 2 كولون أو نزيدوا 2 لين لتحت. دونك كنكتبوا لا كولون الأول مع لا كولون الثاني. هادو الكولون الأول مع الكولون الثاني هما اللي كنكتبوا هنايا. دونك باش بهذه الطريقة هذه كيفاش كنحسبوها؟ كنبداو من اليسار كنختاروا 3 ديال الأعداد كنديروا لهم الضرب بيناتهم موان 1 فوا 0 فوا موان 2 بلوس 3 الأعداد اللي حداهم 3 فوا موان 7 فوا 5 بلوس 3 الأعداد أخرين 1 فوا 2 فوا 4. دونك هكا سالينا لي بلوس هذا بلوس هذا بلوس هذا بلوس. من بعد كندوزو 3 ديال لي موان كنبداو دابا من اليمين لليسار. هذا موان 3 فوا 2 فوا موان 2 كندوزو 3 اخرين موان 1 فوا موان 7 فوا 4 موان 3 اخرين 1 فوا 0 فوا 5 1 فوا 0 فوا 5. دونك 3 بلوس هذا بلوس هذا بلوس هذا موان الباقي دي موان. من بعد كنحسبو دونك غادي نلقاو فينالمون لو ديتيرمينون دو A تيكال موان 113. دونك في لي شوا ما عندناش موان 113 دونك غادي نختارو لو شوا اللي صحيح هو دي. دونك اون اوتر ميثود باش نحسبو ديتيرمينون دون ماتريس. هنا عندي 1 0 في هاد لا لين هذا دونك ممكن نحسب ديتيرمينون بهاد لا كولون اولا بهاد لا لين.
ولكن انا غادي نحسبو بلا ليني الاول. دونك صافي توجور بلوس العدد الاول سادير موان 1 فوا كنضرب على لا كولون الاول لا لين الاول ربعة الأعداد اللي بقاو لي كنحسب الديترمينون ديالهم. دونك بلوس موان 3 هي فوا كنضرب على لا لين الاول لا كولون الثاني ربعة الأعداد اللي بقاو كنحسب الديترمينون ديالهم. دونك موان بلوس موان دونك بلوس موان بلوس هنا غادي نختارو بلوس 1 كما تنبداو بلوس موان بلوس نضربو على هاد لا ليني هي لا كولون ربعة اللي بقاو هما اللي كنحسبو الديترمينون ديالهم. دونك موان 1 فوا 0 فوا موان 2 0 موان 4 فوا موان 7 هي 28. موان 3 كنحسبو الديترمينون وكنحسبو الديترمينون اي ابخي كنديرو الحساب غادي نلقاو 100 موان 113. دونك اي طريقه عجبتكم خدموا بها غير تكون سهله وما تغلطوش في الحسابات. ندوزو دابا لا كيسيون 10. soit c'est une matrice de taille 3 3. Les choix عطينا le choix A C est égal C carré. donc باش نتحققوا من هذا الشوا صحيح ولا لا خصنا نحسبوا C carré. C au carré c'est-à-dire C fois C. donc هادو deux matrices de même taille donc نقدروا نديروا البرودوي. donc لقينا une matrice de taille 3 3 اللي هي différente de C. donc هذا le choix A il n'est pas correct, donc elle est fausse. donc il faut le choix C, donc C moins I3 inversible. باش نشوفوا هاد C moins I3 inversible ولا لا يكفي اننا نحسبوا الديترمينون de C moins I3. إذا كان الديترمينون différent de 0 c'est-à-dire inversible. إذا كان égal à 0 c'est-à-dire هاد la matrice C moins I3 n'est pas inversible. donc نحسبوا الديترمينون de C moins I3. كنكتبوا هنايا la matrice C moins I3. I3 هي la matrice identité de taille 3 3 c'est-à-dire le diagonal كاين واحد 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 et le reste c'est des zéros. donc باش نحسبوا هاد الديترمينون هذا عندنا واحد الزيرو هنايا يكفي اننا نخرجوا واحد الزيرو غير اما هنايا ولا هنايا. donc اختاريت troisième colonne. donc باش يكون عندنا زيرو هنايا كنديرو هذا زائد هذا troisième colonne plus première colonne. 1 moins 1 ça fait 0, 1 plus 0 ça fait 1, 0 moins 1 ça fait moins 1. donc باش ناخدو هاد la première ligne. donc ديما قلنا هنا plus moins plus donc هنا plus fois moins 1 ça fait moins 1. كنضربو على لا لين الاول لا كولون الاول ربعة اللي بقاو كنحسبو الديترمينون ديالهم. donc moins 1 fois moins 1 fois moins 1 ça fait 1, moins 1 fois 1 ça fait 1, 1 moins 1 ça fait 0, 0 fois moins 1 c'est 0. donc لقينا الديترمينون de la matrice C moins I3 égale à 0. donc la matrice C moins I3 n'est pas inversible. نشوفوا دابا الجواب B هو صحيح C moins 1 est égal à transposé de C. donc باش نشوفوا هذا هو الصحيح خصنا نحسبوا C moins 1 inverse de C. عندنا la relation qui dit que C moins 1 est égal à 1 sur déterminant de C fois transposé de comatrice de C. أول حاجة نحسبوا déterminant de C. donc هاد déterminant déjà عندنا 2 0 donc plus moins plus donc ça fait plus 1 fois كنضربوا على لا لين الاول لا كولون الاول كولون الثالث والباقي كنحسبوا ليه الديترمينون ديالو. donc 1 fois الباقي هو 1 0 0 1 1 0 0 1. donc 1 fois 1 ça fait 1 moins des 0 ça fait 1. من بعد كنحسبوا comatrice de A. le comatrice déjà وريتكم كيفاش نحسبوها في la question précédente. donc ها هي la comatrice de C c'est-à-dire كنحسبوا les cofacteurs ديال la matrice C. donc C moins 1 est égal 1 sur déterminant de C اللي هي 1 est égal transposé de comatrice de C. وإلا حسبنا la comatrice de C هي درنا لها transposé غادي نلقاو بأن C moins 1 est égal transposé de C. donc le choix اللي صحيح هو B.
Deuxième la question 11. Soit A a dit une matrice de taille 1, 3, c'est-à-dire une ligne et 3 colonnes, et B une matrice de taille 3, 1, c'est-à-dire 3 lignes et une seule colonne. On note par C, il y a la matrice qui est B fois A, qui est C, I, G. Donc on cherche à calculer C 3, 3, c'est-à-dire la ligne 3, la colonne 3. Donc, نشوفوا بعد هذا البرودوي هذا واش ممكن. Donc كاين واحد الطريقة. هاد لا ماتريس A elle est de taille 1, 3 fois 1 ligne 3 colonnes. Donc C est égal à B fois A. Donc ça veut dire B fois A. B كتساوي une matrice de taille 3 lignes et un seul colonne. 3 lignes et un seul colonne. Donc هادشي غادي يساوي. دونك هادشي غير ديال لي طاي. دونك باش نعرفوا شحال كيساوي كنحيدوا هاد الأعداد اللي كيتساواو. كتبقى لنا 3 3. Donc une matrice de taille 3, 1 fois une matrice de taille 1, 3 غتعطينا une matrice de taille 3, 3. Donc أنا هنايا حسبت هاد البرودوي هذا. P fois A égale 1, 1 moins 1 fois 3, 0, 1. Donc كيفاش كنديرو هاد البرودوي هذا؟ 1 fois 3 ça fait 3. 1 fois 0 ça fait 0. 1 fois 2 ça fait 2. La deuxième ligne, 1 fois 3 ça fait 3, 1 fois 0 il y a 0, 1 fois 2 il y a 2, la ligne 3, moins 1 fois 3 il y a moins 3, moins 1 fois 0 il y a 0, moins 1 fois 2 est égal à moins 2. Donc la question on cherche à déterminer C 3, 3. Donc on a حسبنا C, on نشوفوا la ligne 3, la colonne 3 et un moins 2. Donc C 3, 3 est égal à moins 2. Donc le choix c'est C. Deuxième la question 12, soit A et B et C 3 matrices, le matrice de même taille, soit D est égal à A moins B fois transposé de C, qui est égal à D, I, G. On cherche à déterminer D1, 1. Donc on a tout le باش ما غلطوش هنا في الحساب. A moins B fois transposé de C غادي نكتبو A moins B ما نساوش هنا نديرو لا transposé de C. Transposé de C c'est-à-dire غادي ناخدو هاد لا ليني moins 1 1 نردوه كولون moins 1 1 ناخدو لا لين تاني 0 3 يولي كولون 0 3. دونك باش ناخدو D1 1 هو العدد اللي كاين في الكولون في لا لين الاول كولون الاول. دونك ما غاديش نحسبو حنا كلشي ا على حساب ا موان بي فوا ترونسبوزي سي، غادي نحسبو غير هاد دي واحد بوحدو. دونك غادي ناخدو العدد الاول في ا ناقص باش نحسبو هاد البرودوي هذا بغينا ناخدو العدد الاول. دونك غادي ناخدو لا لين الاول نضربوها في الكولون الاول. شوفوا شحال عطانا 1 موان 1 فوا موان 1 بلس 0 فوا 1 تعطينا موان 1 تعطينا موان 1. دونك 1 موان موان 1 صافي 2. دونك لو شوا اللي صحيح هنايا ما عندناش 2 دونك غادي نختارو دي. من بعد كندوزو لا كيسيون 13 سوا ا اي بي دو ماتريس دو تاي. هنايا لا تاي عندنا 2 lignes et 3 colonnes, c'est-à-dire A est une matrice de taille 2, 3 et B une matrice de taille 2, 3. Donc C est égal à A fois transposé de B est égal à C, I, G. On C, 1, 2, c'est-à-dire la ligne 1, la colonne 2. Donc ça c'est A fois transposé de B. Donc A fois transposé de B, c'est A. Ok, maintenant je vais dire la transposée de B. Donc là, on va C1, 2, c'est-à-dire la ligne 1 et la colonne 2. Donc 1, 0, 1 fois 4, 5, 6, c'est égal à 1 fois 4, ça fait 4. 0 fois 5, c'est 0. Et 1 fois 6, c'est 6. 4 plus 6 égale à 10.
Donc le choix est صحيح هو B. Deuxième la question 14. Déterminer pour quelle valeur. Donc déterminer pour quelle valeur de alpha le système suivant est de Cramer. Donc قبل ما نشوفوا كيفاش نجاوبوا على هذا السؤال هذا غادي نشوفوا شنو هو سيستيم دو كرامر. سيستيم دو كرامر هو واحد مجموعة ديال العلاقات. Donc ax plus by plus cz est égal à alpha, ex plus fy plus gz est égal à bêta, ix plus ky plus lz est égal à gamma. Alpha et bêta et gamma sont des réels. A, B, C, E, F, G, I, K, L sont aussi des réels. Donc باش نحلوا هذا السيستم هذا بطريقه ديال كرامر كناخذوا x est égal. Donc la matrice associée لهذا السيستم هذا كنحيدوا هاد x y et z وكنخليو غير دوك الاعداد اللي باقيين هما اللي كنكتبوا في لا ماتريس اسوسيي لهاد السيستم هذا. باش نحسبوا هاد الديتيرمينون هذا الا بغينا نحسبوا x كنمشيو لهاد لا ماتريس هذه اللي الثانيه بلاصه هاد ا او اي كنكتبوا هاد الاعداد اللي عندنا في الجهه الثانيه ديال تساوي ديال السيستم اللي عندنا. دونك بغينا نحسبوا y هو الفاريابل الثاني هنايا. دونك كنحيدوا هاد لا كولون الثاني وكنعوضوه بالفا اي بيتا اي غاما ديما هنايا في البسط حتى زد هو لا فاريابل troisième فاريابل. دونك غادي نحيدوا لا troisième كولون وبلاصه لا troisième كولون غادي نعوضوها بالفا بيتا غاما. دونك x est égal ديتيرمينون الاول على ديتيرمينون ديال لا ماتريس اسوسيي للسيستم. دونك باش يكون عندنا هاد السيستم نقدروا نحلوه حيت عندنا هنا شي حاجه على شي حاجه باش يكون ممكن خاص هاد الديتيرمينون هذا يكون ديفيرون دو زيرو. اللي تكون عندنا ا على بي ضروري باش يكون القسمه ممكنه خاص بي يكون ديفيرون دو زيرو. دونك حتى هنا هاد الديتيرمينون هذا خاصو يكون دو زيرو يكون ديفيرون دو زيرو. دونك نرجعوا للتمرين ديالنا باش نعرفوا كيفاش نجاوبوا عليه. دونك باش نلقاو لي فالور دو الفا باش هاد السيستم يكون دو كرامر غادي نحسبوا الديتيرمينون ديال لا ماتريس اسوسيي خاصها تكون ديفيرون دو زيرو. دونك نشوفوا دونك لا ماتريس اسوسيي هاد السيستم اللي عطاونا هي هادي. دونك كنحيدوا اكس يغريك اي زد وكنكتبوا الباقي كيما هو. دونك حنا خصنا نحلوا هذا ديفيرون دو زيرو. دونك كما كتشوفوا معنا هنايا عندنا ان زيرو. دونك يكفي اننا نخرجوا واحد الصفر واحد اما في هاد الكولون اولا هاد الكولون. دونك نختاروا هاد الكولون الثاني نديروا لا كولون 2 بلس لا كولون 1. دونك ديما هاد لي دو لين غادي يبقاو كيما هما غادي تبدل غير هاد الكولون هذا. دونك 2 بلس الفا هو 2 بلس الفا. الفا بلس موان الفا هي 0. 2 بلس 3 هي 5. دونك تبدل لينا غير هاد الكولون هذا. دونك هنا عندنا 2 0. دونك باش نحسبوا هاد الديتيرمينون هذا باش ما ننساوش هنا بلس موان بلس موان. دونك ها هي سي موان الفا فوا ديتيرمينون اللي باقي. دونك كنضربوا على هاد لا كولون مع هاد لا لين. دونك ها هي موان الفا هاد لي موان حيت عندنا بلس موان بلس موان بقات لينا 2 بلس الفا 3 5 et 5. دونك خاصها ديتيرمينون يكون ديفيرون دو زيرو. دونك موان الفا هي الفا. ديتيرمينون 2 بلس الفا فوا 5 هي 10 بلس 5 الفا. موان 5 فوا 3 صافي موان 15. 10 موان 15 هي موان 5. Alpha facteur de 5 alpha moins 5 différent de 0, c'est-à-dire que soit alpha différent de 0 et alpha différent de 1. Donc, pour le système de Cramer, alpha est différent de 0 et alpha différent de 1. C'est-à-dire que alpha n'appartient pas à 0, 1.
Donc le choix اللي صحيح هو C. Donc بالنسبة à la question 15, soit les matrices A et B sont de même taille, soit alpha égale à déterminant de B moins 1 fois A fois la transposée de A. Alors on cherche à calculer alpha, c'est-à-dire un déterminant. Donc on arrive par les opérations, on va dire le déterminant. Alpha est égal à déterminant de B moins 1 fois A fois transposé de A. On a bien le produit déterminant le produit des matrices, oui, les produits les déterminants. Déterminant de B moins 1 fois A fois transposé de A, oui, déterminant de B moins 1 fois déterminant de A fois déterminant de transposé de A. Déterminant de B moins 1 est égal à 1 sur déterminant de B. Déterminant de transposé de A est égal à déterminant de A. Donc, on va le déterminant de B et déterminant de A. Là, on a déterminant de B est égal à 2, déterminant de A est égal à 3. Donc, 3 fois 3, ça fait 9. 9 sur 2. Donc, alpha est égal à 9 sur 2. Donc, le choix est صحيح هو le choix A. Je vous d'abord la question 16. Il y a dernière question fin d'examen. Soit A une matrice de taille 3, 3. On note par M est égal à C et G la matrice des cofacteurs de A. Alors C2, 3 est égal à ce qu'on a les cofacteurs. On a C2, 3. On va sur la ligne 2. On va la ligne 2. La colonne 3. Donc le cofacteur, on va déterminant de la les varie. Donc C2, 3. Ça va déterminant de 1 moins 1 de 1. 1 moins 1 de 1. Donc déterminant de 4 الأعداد كنضربوا 1 fois 1 il y a 1 moins 2 fois moins 1 c'est-à-dire ça fait 1 plus 2 il y a 3. donc le choix اللي صحيح هنا هو C. وبهكا كنكونوا سالينا هذا الاكزامان ديال البروف شادلي. كنتمنى لكم التوفيق واللي ما فهمش شي حاجه يصيفطها في لي كومونتير غادي نجاوبكم ان شاء الله. Et bon courage à tous.